آکاڻيءَ جو نالو آهي لالچ جو نتيجو. هڪ شهر ۾ لڪشمي ديوي جو مندر هو. هڪ فقير روز مندر جي واٽي تي ويندو هو. فقير دل ۾ ديوي کي پرارٿنا ڪندو، هن کي ڪيڏو ڌن ڏنو آهي. مون کي به ٿورو ڌن ڏي ته مان پنڻ کان ڇٽي پوان. هو روز ديوي کي وينتي ڪندو هو. هڪ ڏينهن فقير جي وينتي ٻڌي تو هن کي درشن ڏنو. چيائين، مان توکي ڌن ڏيڻ آئي آهيان، ڇا ۾ وٺندين؟ هن وٽ هڪ پراڻي جهولي هئي. ديوي چيائين، اڳيان جهليم، اڄ توکي جيترا ڌن گهرڻا اٿئي، اوترا توکي ملندئي. پر هڪ ڳالهه ياد رکندين، جهولي مان جيترو ڌن ڪرندو، سو اهو مٽي بڻجي ويندو. ايترو چئي ديوي هٿ جي تري کولي، سونا سڪا ورسڻ شروع ٿيا. فقير سونا سڪا ڏسي ڪري ڏاڍو خوش ٿي ويو. فقير جو من لالچ فقير جي جهولي اڌ کان مٿي ڀرجي وئي. ديوي چيائين، ايترو ڌن ڪافي اٿئي. فقير جو من لالچ ۾ ڀرجي ويس. فقير ديوي کان ٻيو به ڌن گهري پيو. ديوي سونا سڪا ورسائڻ شروع ڪيا. اوچندي آواز ٿي. فقير جي جهولي ڦاٽي پئي. سونا سڪا زمين تي ڪري پيا. ديوي غائب ٿي وئي. فقير منهن مٿو پٽڻ لڳو. هن کي پنهنجي لالچ تي پڇتائڻ آيس. جي آکاڻيء جو نالو آهي.